qui قمت وفقت وعرفت à l'âge de 4 ans, لقيت امي on a un atelier de haute couture, les personnels, معناها عشت في الامبيونس نتاع الكوتور. دونك ماهيش حاجه جديده ولا حاجه تربيت فيها, بالعكس ممكن ما نعرف كان هذيك. الحمد لله معناها اللي عملته حبوه الناس وعجبهم, وجيسي توجور دو كريي اي معناها دجوتي حاجات باغ اكزومبل سورتو في الكسيوي والكل. دونك بروبوزيشن باغ اكزومبل في الكسيوي ما كانوش يعملوا لي جوب. اول ما بديت انا في الدومين دونك انا جي بروبوزي لو ستيل هذا لي جوب. دونك كانوا الناس كل كابوس الغارق والكل, حاولت نطور من الموجود باغ اكزومبل تو سكي ستراس تو سكي حاجات تلمع والكل, كانوا اكثريه يطرزوا تو سكي قصب وعقيق والكل. جي سيي معناها دو شونجي معناها لو ستيل ودخلت لي ستراس, تعاملت من الاول مع شركه مع بريسيوزا بعد بشوي بشوي بتبيع وحدي ما يطور ويزيد. دونك تعاملت مع سفاروفسكي براتيكمون جو سوي لو بروميي كليون دو سفاروفسكي ان افريك سي جاجا كوتور. لي تيسيو كو جوتيليز سي توجور دي دانتيل دو مارك كالي صوفي اليت دارك جون براك. دونك حاول ديما باش نطور كيما قلت لك, ما نستعملش حاجات نورمال, ما نستعملش ان ميلونج دو تيسيو دي كونتراست. حاولت مثلا في الوطيه كانوا ديما لو دوغي, الناس الكل تعرف في تونس كانوا دوغي ولا بوردو. اول كسوه تعملت اون كولور سيتي كسوه جاجا, سيتي كسوه فيردو وسميتها باسم امي خديجه. دونك نجح البدايات كانت ناجحه. علاش؟ خاطر انا ديجا جادور سكو جفي معناها الخياطه سي اون اوبسيسيون معناها وليت ما نجمش نعمل حاجه الا ذيك الشيء هذيك, وما نحس روحي مرتاحه الا وانا في وسط القماش وفي وسط الاتولي. دونك فوالا الحمد لله معناها جو ترافايي بور دي جون تري سيليبر بور دي برانسيس باغ اكزومبل لا برانسيس بسمة ال سعود. C'est parmi mes clientes. J'ai travaillé pour des femmes de ministres, les femmes de président. Alhamdoulilah, même ma site n'est pas seule. De toutes les façons, avec le hajj, ma site est douma, ou ma site le متوسطين, ou ma site تحت le متوسط. Avec le hajj, elle est un coup. Alhamdoulilah, j'ai fait. On essaie de nous rendre le maximum. Et la journée, elle est. نزيد اكثر نقرب للناس باسكو كون هيفا ما بروبوزي وسوسن دافوار معناها دو فير اون بورت اوفيرت باش تمس اكثر الناس والكل جي با ايزيتي. دونك ميم سي اون ا لا هوت جام اون في كو لا هوت جام مي انا ديما جو ساي دو يعني قلت لك باش نقرب للناس اكثر وباش الناس يلبسوا حوايج جاجا وخاطر الحمد لله ديما نقول اللي الحوايج نتاعنا واللي تينو نتاعنا سا في ريفي معناها البنيه تحلم باش تلبس فهمت. دونك احنا نحاولوا نلبيو لو ماكسيموم الحلم هذايا ونمسوا الناس الكل وتفرح الناس الكل. هذه هي البوت نتاع الجورني لي 3 جور هذوما. اون ا بروبوزي 7 او 8 موديل عملنا عليهم بريسك 50% معناها فهمت كيفاش. كيما قلت لك باش الناس تنجم تلبس وتنجم تلبس لي روب دو جاجا ومعناها كيما بطبيعة ظروف البلاد زاد تحكم الظرف اللي فيه تونس تحكم تخلينا زاد نحاولوا نقربوا للناس اكثر ونحاولوا نفرحوا الناس اكثر. ديجا حاجه من كيفاش نقولوا من البوت سي ان بوت فوالا دو فير ريفي دو فير معناها كيفاش نقول نلبي طلبات لي جون ماريي نحسسهم اللي احنا حاسين بيكم واللي احنا نحبوا نفرحوكم. دونك سا سي جو فوا كو سي امبورطون. دونك انا نفرح كي واحده مثلا تقول لي جاجا انا نحلم باش نلبس روب تو بالاس جاجا سي ان غيف. دونك نحاولوا الغيف هذايا يوصل ويمس الناس باللي نقدر عليه وكا. بون في باري عملنا شوروم سور لي شانزليزي. دونك ديما عندنا توجور انا دي مارياج كي سو فون سور باري يمشي ويجي. دونك حتى من الجزائر زيد حتى الجزائريه حتى مغاربه دي جويف تونيزيان اوسي. دونك ديما يجي ويهز ويعملوا قلنا بوركوا با افوار ان شوروم معناها كوم سا نقربوا للناس اكثر والكل. دونك في باريس يا دي لوكاسيون فما الفونت. اما اكثر شوروم يخدم هو شوروم المرسى. دونك اكثر الناس حتى
حتى اللي من باريس ساعات يجيو خاطر الشواء مش كيما بتبيع في فرنسا كيما هوني. دونك هنا عندنا لا بوسيبيليتي دو فواغ 200 موديل بريسك. عندي ذا ليكيب اللي توفر الغوتوش، هذا مهم زاد خاطر مش الفايده انه العروسه تاخذ لا غوب، اما لو سيرفيس اللي بشي. خاطر انا في الصيف جاريت توت لي كوموند، تو سكي سور ميزور اون لي اريت، خاطر يلزم العبد اللي ما يبداش منظم في خدمته ما ينجحش. وانا نقول سر النجاح هو النظام في كل شيء. تبدا منظم قدرة ربي تنجح وتنجم تلبي معناها رغبات الناس وتنجم تفرح بالحق كي تجيك اليوم باش تاخذ ربتها. دونك تلقى لا غوتوش بيان فيني، تلقى كل شيء اون بون ايتا. هذا مهم على الاخر عندي انا تري تري امبورطون. دونك جاريت تو سكي كوتور ومثلها سبيسيالمون. انا عندي يمكن 4 ولا 5 سنين ما نقبلش لي كوموند، نقبل كان لو غوتوش، معناها فو معناها نومبر دو ماري تبارك الله وكل. دونك نحاول نعمل ان بون سيرفيس باش كل عروسه تخرج فرحانه ساتيسفيت، وهذا البيوت نتاعي اي سورتو تو. Bon, le style baroque, j'ai commencé à travailler parce que tout d'abord, c'est un style que j'aime beaucoup et je vois que c'est un style qui fait rêver les jeunes mariés et c'est un style très très riche, très royal. Et يرجعك للحاجات الحلوه للانوثه للمراه الفيمينين اللي ساعات تفقدها بالخوذه نتاع هذا العالم اللي عايشين فيه والخدمه والكل. دونك سي رومانتيك فوالا. دونك انا نلوج على الرومانسيه هذيا لقيتها دون ان ستيل، معناها بديتو انا الحقيقه عم ناول هو حقق لي نجاح كبير برشا. بديتو مع اون كليونت، بديت لها عملت لها حاجات سور ميزور et j'ai commencé le thème baroque معها. Donc elle a il a beaucoup donné الناس الكل عجبهم على الاخر على الاخر على الاخر ونجاح الحقيقه كبير ياسر. دونك واي ديبي نتاع كوليكسيون هو النجاح نتاع الكوليكسيون اللي قبل. دونك انا سي لا كونتينيتي. دونك اي حاجه تمس الناس والناس يحسوا بها يلزمني نكمل فيها. اي زيد حاجه انا حبيتها اوسي، دونك ديما نحلم بها وديما تعجبني وديما كيما قلت لك هي الرومانسيه هذه اللي بدا بالوقت هذا بدينا نفقدوها. دونك كيف الناس حبتو تعمقت فيه، عملت دي ريشيرش كبار متعمقين كيفاش لي برانسيس البورتي، كيفاش لو ستيل، علاش يلزم لا تايفين، وقتاش تخرج وقتاش تهبط. دونك خدمت دي مولاج وحضرت دي غيبيير اللي هما يحسقوا البدن، وكيفاش معناها ظهر لا سيلويت دو لا فام، فاش تبرز الجمال نتاعها. عملت دي ريشيرش او نيفو دي تيسيو دي كولور، باسكو مش كل شيء يمشي مع لو باروك. دونك يلزم دي كولور bien déterminé, le vieux or, choyer l'argent, les dentelles, les diadèmes aussi. On a une recherche en Aoussaoussen, les diadèmes, parce que Aoussaoussen, Marouma, c'est d'abord la quête, les accessoires et tout. Donc, c'est tout un thème. On a choisi aussi les mannequins toutes fines pour pouvoir porter les robes très très bien. Donc, c'est important. Ou même si les bnayat sont un peu potelés ou quoi, Rao, il va. معناها بالكدا بالكدا لو ستيل باروك، باسكو ديما يحزق البدن، ديما يخرج لي بيل فورم دو لا فام، وهذا هي الحاجة المطلوبة. فوالا نحكي لك على ديتاي. فوالا فوالا. دونك سا سي سي ان ستيل تري تري باروك. دونك لا تاي اللي لوطة شوية، تاي باس شوية، هذوما دي موفمون دو فرانس. من لوطة فما لا غيبيير اللي هي تشد البدن معناها على الاخر، معناها باش دو تيل فاسون بو افوار اون تاي تري تري فين. وهوني لي مانش انكروستي. La robe elle est en tulle de soie italien, ou le tarte le collo c'est du tulle anglais hot cloth pour avoir un volume. Il y a déjà sans cerceau la robe, mais avec le cerceau ça sera beaucoup plus volumineuse. Donc le tissu c'est de la dentelle, j'en braque, elle est loutable col, tatrat. Au bas, il y a deux compositions, il y a le tulle rebrodé, il y a la dentelle en guipure, chine à choya. Au bas, j'ai posé la dentelle toute fine, c'est-à-dire j'en braque l'autre. Au bas, on a incrusté le tulle rebrodé avec des toupies en Swarovski. Ou choya trisa, ou annahoui une autre composition du tissu, elle est de l'organza, elle est tracée le col de laser, ou le col de l'étrédem billet. C'est un travail à la main. Tout ce qui est fait, on n'utilise pas pratiquement les machines. C'est tout un travail à la main. Voilà. Il y a pratiquement
12 mètres de dentelle et de tulle. Voilà. Mais le tulle, le tani, est aux alentours de 80 mètres de tulle. Voilà. Mais c'est trop, c'est léger, hein. C'est pas des robes, yani rizqal, voilà, c'est très confortable. Mais la veste de kif-kif, c'est un style très très baroque. Il y a les petits trucs comme ça, talerine. Au bas, femme, elle est tout en dentelle. Le dentelle il est brodé, la dentelle jambe, la dentelle Sophie Alette, le col l'a brodé avec de toupies, je fais le sabbaqir, c'est un travail à la main. Il y a le décolleté kif kif, il y a le style baroque, l'épaulette qui fait chmardoumine, et bien j'ai à l'ektif, c'est très très baroque. Où il m'a habité, je ne fais pas le rouba, les jeunes, ils aiment être manette. Porter des trucs légers ou pas trop encombrants pour une réception par exemple ou à la haja. Donc on amène la tulle de soie, le col en tulle de soie unie, juste le corsage et les brodés, mais tout le reste c'est du tulle fin fluide, voilà. Voilà, et ça donne aussi un style très très baroque, voilà, porté surtout معناها تتشاف القطعه اكثر واكثر.